برکا میں اشکتا تو جان جتا۔ کمو لاج کن چمجار مر جنیانا جاؤ تیگو۔ بچار انور، من لاپ پوچ مدیوں۔ وشیں ہبرے مکنونی، ترگا جاہے مبروں۔ و پوچ پوشاکی مدیوں۔ چو گڑ چتو مردم زاناں ما جن مردیں؟ گڑ جنائی؟ او سنگتاں، یہ قصہ مئے لہتے ہما مردمانی قصہ ایں کہ مردماں اذیت کناں، آزار دیاں، تا مارا بفہمیناں کہ ما انگہ ہستیں۔ ہرچی می‌خواهی بدی کن، وقت ما هم می‌رسد۔ گر بدی خوب است آری، بر شما هم می‌رسد۔ از همان دستی که دادی، بی‌گمان خواهی گرفت۔ ترکه‌هایت را بزن، چوب خدا هم می‌رسد۔ بے حال مکنیت کہ خدا مستریں بیرگروک ایں۔ او سنگتاں، کسی گوں ما بدی مکنے کہ جواب ای گندے۔ 100 درصد۔ او نی وش ایں، اللہ حافظ۔